बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मन जाआ। गोरे मलगरो तासु लदी अल्फाजु बा तरकीब मंतिकी आगा څنګه کوي. نو کله چې تاسو د دې الفاظو ترکیب منطقي کوي نو هغه په داسې نهج باندې کوي. من جاء من جزئی حقیقی نزد مطاهرین و کلی نزد متقدمین اسم متضمن په معنی حرف استفهام. من جاء من جزئی حقیقی نزد مطاهرین و کلی نزد متقدمین اسم متضمن بمعنی حرف استفهام. جاء محمول بحمل معتاد حمل بسيط حمل وهو. موضوع با معمول مرکب تام انشاء معلوم تصوری. ترکیب تبیا وکش. من جاء من جزئی حقیقی نزد مطاهرین و کلی نزد متقدمین اسم متضمن پمعنی حرف استفهام. جاء محمول بحمل معتاد حمل بسيط حمل وهو. موضوع با معمول مرکب تام انشاء معلوم تصوری. بل ترکیب ورپسې دا راځي من ابوکا. من جزئی حقیقی نزد مطاهرین و کلی نزد متقدمین من اسم متضمن په معنی حرف استفهام. ابوکا مرکب ناقص مرکب ناقص مرکب تقییدی محمول بحمل معتاد حمل بسيط حمل وهو. موضوع با معمول مرکب تام انشاء معلوم تصوری. پھر سے بیا وتوره. من ابوکا من جزئی حقیقی نزد مطاهرین و کلی نزد متقدمین من اسم متضمن بمعنی حرف استفهام. صحیح شو. ابوکا مرکب ناقص مرکب تقییدی محمول بحمل معتاد حمل بسيط حمل وهو. موضوع با معمول مرکب تام انشاء معلوم تصوری. صحیح شو. دا یو شی. ما عجل زیدن د دې ترکیب به تاسو څنګه کوئ. ما عجل زیدن. ما اداتی غیر زمانی یا تعجبیه. ما اداتی غیر زمانیہ تعجبیہ. عجل محمول بعمل اشتقاق حمل ترکیبی حمل هو ذو ہوا. ضمیر درو مستتر موضوعات جزئی نزد مطاهرین و کلی نزد متقدمین. زیدن متعلق محمول. موضوع با معمول و متعلق معمول مرکب تام انشاء معلوم تصوری. بیا ورته ضروري. ما عجل زیدن. ما اداتی غیر زمانیہ تعجبیہ. عجل محمول بعمل اشتقاق حمل ترکیبی حمل هو ذو هو. ضمیر درو مستتر موضوعات جزئی نزد مطاهرین و کلی نزد متقدمین. زیدن متعلق محمول. موضوع با معمول و متعلق محمول مرکب تام انشاء معلوم تصوری. پوپشی پوپنشو خدای بلتا مصر ہوگا. ابصر بھی تا ابصر بھی. ابصر محمول بعمل اشتقاق حمل ترکیبی حمل وضو ہوا. ضمیر درو مستتر موضوعات جزئی نزد مطاهرین و کلی نزد متقدمین. صحیح شو کنا. به متعلق محمول. به متعلق محمول. موضوع با معمول و متعلق محمول مرکب تام انشاء معلوم تصوری. مرکب تام انشاء معلوم تصوری.